السلام علیکم دوستو بھراؤ، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ حال ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ سئیں، مسجد ساݙی رنگ تھیندی پئی ہے، مکمل رنگ تھیندی پئی ہے۔ ٻاہروں وی فرنٹ وی رنگ تھیندا پئے تے اندر وی ہک قسم دی رنگ تھیندی پئی ہے مکمل۔ ٹھیک ہے دوستو، تہاݙے دوستاں بھراواں دے تعاون نال ماشاءاللہ اے مسجد رنگ تھیندی پئی ہے۔ ٹھیک ہے، ݙیکھو اے چھت مستری کر ڳن، چھت فائنل تھئی کھڑی ہے۔ اے جیڑھی جاہ تے کیرا لڳا کھڑا ہئی، اے او جئیں بھرے نے۔ اے ولا مزید اڄ سیٹنگ کریسن۔ اے ایں جاہ تک کیرا لڳا کھڑا ہے نا۔ چھت ایندی فائنل ہے ماشاءاللہ۔ رنگ ݙیہدے پیو سو، سارے رنگ پن تے۔ اے چٹا کلر ہے، ٻاہروں ماشاءاللہ جیڑھا فرنٹ دے اُتے تھیا کھڑے، اے چٹا کلر۔ اے کلر تھیوݨے مسجد دے وچ، پہلے ہیندے نال دا تھیا ہوئے ݙیہدے پیو سو۔ اے کلر۔ اے برانڈا ہے ماشاءاللہ، برانڈا فائنل تھیا کھڑے ݙیہدے پیو سو۔ اے برانڈا فائنل ہے۔ ماشاءاللہ سئیں، مسجد رنگ تھی چکی ہے، فائنل تھی ڳئی ہے بالکل۔ ݙیہدے پیو سو کلر ماشاءاللہ ٻہوں سوہݨا لڳدا پئے۔ قالیناں حالی وچھایاں کینسے، کیوں اے کل کلر تھئی ہے، رنگ تھئی ہے۔ قالیناں حالی اڄ وچھیسوں، اے سامݨے ݙیہدے پیو سو، اے قالیناں لاتھین تھیاں۔ اے ماشاءاللہ دوستیں بھراواں دی تعاون نال ماشاءاللہ مسجد فائنل تھی چکی ہے، رنگ مکمل تھی ڳیا ایندا مسجد دا۔ ماشاءاللہ ٻہوں خوبصورت بݨ ڳئی ہے، ݙیہدے پیو سو۔ ساوا رنگ سوہݨا لڳدے ماشاءاللہ ٹیئر تے گاڈریں کوں۔ چھت چٹی۔ برانڈا وی فائنل تھی چکے ماشاءاللہ۔ جیڑھے جیڑھے حصہ ملے نن، انہیں دے مال جان اچ اللہ سوہݨا کاروبار اچ برکت عطا فرماوے۔ ماشاءاللہ مسجد اچ حصہ ملے نن، ثواب کمانن۔ ماشاءاللہ ݙیہدے پیو سو، ٻہوں پیاری لڳدی کھڑی ہے مسجد۔ ٻاہروں فرنٹ وی فائنل تھی چکے ماشاءاللہ۔ ٻاہروں تھوڑا اندھارا ہے، ویڈیو کلیئر کائنا آسی۔ ٻاہروں ݙیہدے پیو سو دوستو، مسجد، ہک لائٹ لڳی ہوئی ہے، بلف۔ اے فائنل ہے ماشاءاللہ، رنگ تھی چکی ہے۔ تہاݙے دوستیں بھراواں دے تعاون نال جنہیں جنہیں حصہ ملا ہے، اللہ سوہݨا انہاں دے کاروبار اچ برکت عطا فرماوے۔ ٹھیک ہے دوستو، ماشاءاللہ مسجد سوہݨی بݨ ڳئی ہے۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔